باشلاندى. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىقھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى ھەم دۇنيا سەھىيە تەشكىلاتىدا ساقلانغان مەسىلىلەرنى بىر تەرەپ قىلىش، ئۇنىڭدىن كېيىن جۇڭگوغا باغلىق مەسىلىلەردە جۇڭگونىڭ مەسىلىسىنى بىر تەرەپ قىلىش دېگەن مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. بىراق كونكرېت جۇڭگو مەسىلىسى نېمە، بىر نېمە دېمىدى. بۈگۈن سىلەرگە ۋەتەنداشلار ئەمدى CNNنى بۈگۈن 4-ئاينىڭ 30-كۈنى ۋاشىنگتون ۋاقتى سائەت 6دىن 4 مىنۇت ئۆتكەندە بەرگەن خەۋىرى، يەنى خىتاي ۋىرۇسىنىڭ دۇنيادىكى يۇقۇملىنىش ئەھۋالى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىدا يۇقۇملىنىش ئەھۋالى. دۇنيا بويىچە 3,206,333 نەپەر يۇقۇملانغان كىشى، 227,958 نەپەر ۋىرۇس بىلەن ۋاپات بولغان كىشى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا يۇقۇملانغان كىشى 1,004,488 نەپەر. كېسەل بىلەن ۋاپات بولغان كىشى 60,999 نەپەر. ئەنلىكتىكى ماۋزۇنىڭ ئۆزىنى باشلايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق: خوڭكوڭ ۋەزىيىتى يامانلىشىشقا قاراپ يۈزلەندى. ئامېرىكىدا پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ھالدا خوڭكوڭ قانۇن لايىھەسى ئىجرا قىلىشقا ھەيدەكچىلىك قىلىندى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 29-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە دېموكراتلار پارتىيىسى دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى 4-ئاينىڭ 28-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا ئىمزالىق خەت يېزىپ، خوڭكوڭ ۋەزىيىتىنىڭ يامانلىشىۋاتقانلىقىدىن ئەنسىرەۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، جۇڭگو كومپارتىيەسى ھازىر دەل خوڭكوڭنىڭ يۈكسەك ئۆزىنى ئۆزى باشقۇرۇشىغا ۋە قانۇن بىلەن باشقۇرۇلۇشىغا بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ، دەپ قاراپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ خوڭكوڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ناھايىتى تېز ئارىدا ئىجرا قىلىشىغا ھەيدەكچىلىك قىلدى. ھەمدە 5-ئايدا ئېلان قىلىنىدىغان دوكلاتتا خوڭكوڭدا دېموكراتىزمچىلارنىڭ قولغا ئېلىنغانلىقىنى ئەكس ئەتتۈرۈش، بۇ جۇڭگو كومپارتىيەسى ئەمەلدارلىرىنىڭ 23 ماددىغا، يەنى شياڭگاڭنىڭ، خوڭكوڭنىڭ نېگىزلىك قانۇنىدىكى 23 ماددىغا ئاساسلىنىپ ئوتتۇرىغا قويۇۋاتقان ئەھۋالنىڭ، يەنى يېڭى تەرەققىياتىنى ئەكس ئەتتۈرۈشىنى تەلەپ قىلدى. ئەنگلىيە كىشىلىك ھوقۇق تەشكىلاتى خوڭكوڭنى كۆزىتىش 4-ئاينىڭ 29-كۈنى فېيسبۇكتا ئامېرىكا دۆلەت مەجلىسى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ئەزالارنىڭ 4-ئاينىڭ 28-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا ئىمزالىق خەت ئەۋەتكەنلىكىنى، ئىمزالىق خەت يازغۇچىلار، جۈملىدىن سېناتور ماركو روبىيو، دۆلەت مەجلىسى جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى، قوشۇمچە دېموكراتلار پارتىيىسى جېيمىس مەكگوۋېرن، دېموكراتلاردىن سېناتور بېن گاردېن، جۇمھۇرىيەتچىلەردىن نوپۇزلۇق ئەرباب كرىس سمىت قاتارلىق سەككىز نەپەر ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسى ئەزالىرىنىڭ ئىسىملىكىنى فېيسبۇكتا ئېلان قىلدى. بۇ ئەربابلار جۇڭگودا كىشىلىك ھوقۇق، كەچۈرۈڭلار، خوڭكوڭدا كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ئورتاق ئوتتۇرىغا قويغان دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى. بىرلەشمە خەت يازغان دۆلەت مەجلىسى ئەزالىرى خوڭكوڭدا يېقىنقى ۋەزىيەت تەرەققىياتىدىن، ۋەزىيەتنىڭ تەرەققىياتىدىن ئەنسىرەيدىغانلىقىنى بىلدۈرۈشتى. جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگو كومپارتىيەسى خوڭكوڭنى قانۇن بىلەن باشقۇرۇشقا بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ. گەرچە جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇسنىڭ ئەھۋالى ئەينى چاغدا خوڭكوڭدا جۇش ئۇرۇپ راۋاجلىنىۋاتقان قارشىلىق كۆرسىتىش ھەرىكەتلىرىگە دۇنيانىڭ دىققەت قىلىشىنى گەرچە توختىتىپ قويغان بولسىمۇ، لېكىن خوڭكوڭنىڭ ۋەزىيىتى يېقىنقى بىر نەچچە ئايدىن بېرى داۋاملىق يامانلاشتى. خەتتە خوڭكوڭدا قولغا ئېلىنغان 15 نەپەر كىشى مىسالغا ئېلىندى. قولغا ئېلىنغانلار ئىچىدە 81 ياشلىق دېموكراتچىل لى جۇمىڭ ئەپەندىمۇ بار ئىدى. دۆلەت مەجلىسى ئەزالىرى لى جۇمىڭ ئەپەندىنى تەرىپلەپ، خوڭكوڭ دېموكراتىيە ھەرىكىتىنىڭ تۈۋرۈكى، قانۇن بىلەن باشقۇرۇش ۋە تىنچ يول بىلەن قارشىلىق كۆرسىتىشنى ھىمايە قىلغۇچىدۇر، دېدى. ئوخشاشلا، جۇڭگو كومپارتىيە ئەمەلدارلىرى 23-ماددا بويىچە قانۇن تۇرغۇزۇشنى تەكىتلەپ، خوڭكوڭنىڭ يۈكسەك ئاپتونومىيەسىنى، ئەركىنلىكىنى چەكلىمەكچى بولۇۋاتىدۇ ۋە بۇنى بېيجىڭ دۆلەت بىخەتەرلىكى فورمۇلىسىغا خىزمەت قىلدۇرماقچى بولۇۋاتىدۇ. جۇڭگو ھۆكۈمىتى پاندېموكراتىزمچىلارنىڭ قانۇن چىقىرىش كومىتېتى ئىچىدىكى ئەزالارنىڭ دېموكراتىك قانۇن چىقىرىش ئىمتىيازىنى ئىشقا سېلىشنى بەرگەن قەسەمگە خىلاپلىق قىلغانلىق دېدى. بۇنىڭدىن بۇرۇن بېيجىڭ ئوخشاش سەۋەبنى كۆرسىتىپ، قانۇن چىقىرىش كومىتېتىدىكى دېموكراتچىل زاتلارنىڭ ۋەزىپىسىدىن قالدۇرماقچى بولغان ئىدى.